نن تو پانہ کہ بھئی نن فل سادہ مرین، ننا ثقافت زندہ مرے تو مخلوق بھئی پوسکن انگا ٹرینڈ بسنے، نوجوان بسنے، چوٹیل، کشیدہ، کس گونیک ہتیک، کس دچاندر انت ہتیک، کس فیتہ ہتیکک۔ مطلب ای پاوہ ڈیزائن کشر آ دستار نا جند it design کشر، او پین ہیت اس، چوٹیل ئس ہم دستار نا تہٹی چوٹیل ئسے، کس گونی ہتیک فٹ کیک دستار ٹی، کس پرچ ہتیکک، کس فیتہ ہتیکک، وڑ وڑ ئنا ڈیزائنک مسنو۔ مطلب ہرا گڑا سادہ ٹی ءِ، مطلب او سادہ ءِ بہتر ءِ۔ دکان خیر مننگ ءِ، دکان شش تو مننگ ءِ، خیر ملانن تے سریاب روڈ ٹی ءِ، برما ہوٹل دا پوسکن انگا شاپنگ مال ٹی جوڑ ءِ۔ نن ہنداڑے داڑے نن تینا ثقافت ءِ زندہ تخانن، بلوچی ءُ پچ ایسنن لیڈیز اور بلوچی دستار، ہندا نن تینا پروڈکٹ ءِ کرینن۔ انشاءاللہ مون ہم نن دستخواست خوانہ کہ بھئی کہ ہر گڑا مچہ زیادہ مرے۔ داٹی نن تو جہلاوانی ارے، ساروانی ارے، بگٹی ارے، بالاچ کٹ ارے، کئی مختلف ڈیزائن آک اریر کہ نن تو اریر دستیاب ءُ۔ پین بھازا مخلوق داسہ پوسکن انگا ٹرینڈ چلینگنگ ءِ دستار تے چوٹیل نا۔ بھازا مخلوق آک چوٹیل پسند کیر، بھازا مخلوق آک سادہ پسند کیر، بھازا بادشاہ آک بریرہ او تینا من پسندیدہ دستار ءِ سادہ ءِ دیرہ۔ اور داسہ کلچر ڈے بننگ ءِ، داسہ کلچر ڈے ٹی بھازا مخلوق آک ہنداخہ کوشش کننگ کہ ڈیزائن نا زی آ ڈیزائن مرے، ہر وڑ ئنا ڈیزائن، ہر قسم نا ڈیزائن۔ تقریباً ننے شکر ءِ ہنداخس کہ نن توجہ مسنے، ہنداخس ننے گڑاس ہیل کرین کہ نن مخلوق کہ نن دستار وڑ وڑ ئنا ڈیزائن ٹوٹل نن شکر ءِ 40، 50 ڈیزائن بریک ننے۔ اوکان مون نن مختلف دنیا نا ڈیزائن کریرک، ہراٹ کہ فوٹوک و گڑاک و سسٹم آک نن انشاءاللہ ہموکہ ہم تخنہ۔ کنا جند تو کنے، کنا ہمے ٹائم اسے ای بننگ اٹ، کنا جند کنے سادہ ٹی، سمپل سادہ ءِ، او نا جتا ءُ رعب اسے، اور ننا ثقافت سادہ ٹی ءِ۔ بالکل سادگی ٹی ہر گڑا ارے۔ نن تو ہندا پاننگ خوانہ سنگت آتیان کہ بھئی دستار مرے تو سادگی ٹی مرے، نہ داخس شور شرابہ اس مرے، نہ داخس رش کش اس مرے دستار ٹی۔ کئی دستار تے رش کش ءِ، دا دستار داٹی فیتہ اس ہم خلوک ءِ، ایلو اس خلوک ءِ، لیس اس ہم خلوک ءِ، داٹی چوٹیل اس خلوک ءِ، لیس اس خلوک ءِ، داٹی سادگی۔ ریٹ اسٹ ءِ۔ ننا 250 ریٹ اسٹ ءِ، خالی کلر نا 3000 ءِ۔ دکان ننا ماشاءاللہ شش تو مننگ ءِ، شش تو نا اسہ نن ملان تو نن دا پورا دکان نا سیٹ اپ ءِ تینا کلچر نا زی آ کرینن۔ اور کہ ارے ننا ثقافت اٹ انت ءِ کہ بلوچی پچ ءُ دستار ءُ چھڑی، واسکٹ، صدری دا گڑاکو۔ اور کہ ارے نن دا مون آ دننگ خوانہ، پین مون آ مزید۔ داسہ ہم کہ ارے ننا کلچر کہ اینو پورا دنیا ٹی مشہور ءِ۔ واحد انگا اور مہنگا انگا کلچر ءِ بلوچ کلچر۔ ننا ڈیمانڈ آک بریرہ تقریباً پنجگور ئنا بلوچستان نا ایریا تیٹ۔ پیشن آن ہم گڑاس بریرہ بیرون ملک آتیان۔ نن کراچی، اسلام آباد، لاہور، پنجگور، پنجاب، دا بلوچستان نا انت ایریا اس ارے، گوادر، ہنداتے نن ایریا تے راہی تسن۔ اور ہندنو اسٹ ارٹ اس مسنو کہ بیرون ملک آن راہی تسن نن۔ مخلوق نا رجحان دا وخت آ کہ ارے دا چوٹیل والا، ڈیزائن والا ہندا دستار تیاٹے۔ اور کہ ارے ننا باوہ پیرہ آ دستار کہ اریر نے، سادہ انگا ءِ، بجاراڑی ءِ، بگٹی ءِ، اور کہ ارے بالاچ کٹ ءِ، داکو۔ اور کہ ارے داسہ عوام نا ہندادے کہ مطلب پوسکن انگا ٹرینڈ ءِ کہ ارے دا دستار نا ڈیزائن اس مرے، مطلب جتا مرے غٹ آن۔ کلچر نا ہیت داد اف کہ غٹ آن جتا خننگف۔ اونا زی آٹے کہ او جتا خننگ خواہک تینے یا ہمے تو توار خننگ خواہک تینے۔ مطلب داڑے بادشاہ اس ہم بریک، نن پہلا مشورہ ہندا ایتنہ تے کہ سادہ اس دبو تے، سادہ ءُ دستار اس۔ بادشاہ آک ہمے وخت آن ہندنو بینسا کرینو۔ دا اف کہ چوٹیل، دا او اے، لیس والا گڑاک۔